اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد خلت من قبلکم سنن فسیروا فی الارض فانظروا کیف کان عاقبۃ المکذبین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سرزمین بلتستانی ثقافت و تہذیبی متعلق کڑے کھیک ایتی خدمت اللہ جابیا فری حاضر سوفین ون چوک پتے یوک سے ثقافت و تہذیب چیلے زیرے نیسر سی سوال پو قرآن و اہل بیت و اسلام سی گا قوم چگی ثقافت و تہذیب پہ اجازت من سرا یا مت سمرسی سوال پو غتی یا ایام کنی نو جوان کنی سی برگزار بیایت پی تہوار چک مفانگی جشن مفانگی تاریخی پس منظر وقف آثاری بارینو چند ایک نکات اتخذ اللہ عرض بیایت پی جفل بیایت پی کوشش بک۔ ثقافتی کلموں یہاں سی اردو لغات کو نلتس نرساں، فارسی لغات کو نلتس نرساں، عربی لغات کو نلتس نرساں یا انگلیشی لغات کو نگامین نلتس نارک ثقافت چیلے زیر ضربنا ثقافت ڈان حریب روم مولا ضربمین بلکہ ثقافت عقل مندی، تیزبینی، ثقافت ہوش مندی، انگلیشی نو انگریزی لغت کنینو ثقافت چیلے ضربنا کلچر ضرب کلچر کھری معنی پہ نوکھاں پرورش بیایت پو سایت پہ معنیت پہ دوسرے ایگریکلچر ضربت پو بی کلچر ضربت پو گا چگسی پرورش بیایت پو سایت پو لو کلچر ضربی۔ بس خلاصہ ثقافت چین جسنارک دے اجتماعی تھول ضربین، دے اجتماعی ماحول پو لزربین، دے اجتماعی دامن پو لزربین، دے اجتماعی دامن پینو دے معاشرتی دامن پینو قوم چگی تربیت گوایت پی، قوم چگی پرورش گوایت پی، قوم چگ سایت پایت پی دے نظریات نا عقائد نا اخلاقیات نا دکھلنگ نا یولی چھم کلا ثقافت و تہذیب ضربین۔ یو بری ثقافت گا قوم چگی پہچان و گا قوم چگی شناختی اصلی سرچشموین۔ دوسرا انداز سی مثلا مغربی قوم ضرب چیتی ذہنونو غتی ذہنونو چیوں ہیں مثلا علم و ترقی دا یا بے حیائی دا۔ عربی قوم یون زوف فارسی اقوام کن ضرب چی گا قوم چگی منتخ لن منا چک پچے دونو غتی ذہن اومایت پی دے تصور پو دے خیال پو دے معنی دے نقشولا ثقافت ضربین۔ بس دی حسابی کا غدان سی تارگوس کی پاکستانی اقوام کنی برینا بلکہ عالم اقوام دنیای یت پایت پی اقوام کنی فرس پینو بلتستانی قومی منتخ لن منا غتی چی شناخت چیک چی علامت چیک چی تخنے گوارگوس آیا غتی تخنو ایک انسانی منطقی الہی عقلانی تخنا چیک غتی تخنا و غتی نشانی گو لحمو انا یا غیر منطقی غیر انسانی غیر الہی تخنے چیک نشانی چیک غتی نشانی دنمایت پو غتی فریر گل بین ضربونا سمبا بیارگوس دون رسی سوال پو نیسر سوال پو دین مقدس اسلامی سی گا قوم چگی ثقافت نا تہذیب و تہواری مخالفت بیسپمت اللہ اگر دوی مخالفت بیست جسنارک دے ثقافت پو دے تہذیب پو دے تہوار پو اسلامی اقدار کن اسلامی احکام و تعلیمات و انسانی اقدار کن لا ضرر و نقصان تھون جسنارک دے وخلا دے ثقافت پو دے تہذیب پو ختم بے اگر ملسے چگینو یل چگینو قوم چگی برینو دے نیکھونگی یل چھم چیت دے یل چھم پو ظاہراً اسلامی اقدار کن اسلامی تعلیمات اسلامی اخلاقیات دے سے چاہ تزاہم مت جسنارک دو لسنت پا مت جسنارک اسلامی سی دولہ اجازت من سے دو کھون خوشی بھی آئی پی طریقہ دوسیک تھتکھا بھی آئی پی طریقہ دوسیک یا کھکھلنا چھڑان و غم اظہار بھی آئیت پی طریقہ دوسیک دو چاہ فرق مت پس نامی سنگ گار قوم چگی تہوار چک تہذیب چک ثقافت چک اسلامی اقدار کن و الہی اقدار کن انسانی اقدار کن تزاہم سونفی والا یا دے قوم پہ شخصیت نہ دے قوم پہ حقیقت نہ دے قوم پہ اصلی ہویت پو شک صفا میں اگر کوشش بسس نارک دے وخلا دے ثقافت پو و دے تہذیب پو و دے تہوار پہ مخالفت گوارگوس دنیا سے رسی نکتو سمسر نکتو بلتستان بری ندوسے بلتستانیوں ثقافتی منطق سیکھا
21 دسمبر لا جشن مفانگ برگزار بید گوانا دیوی پس منظر پو چین زربنا تاریخ بلتستانی نو باری نور 20 باید پی شغبوئی تاریخ بلتستان زره ثقافت و تہذیب بلتستان زره دی شغبوئی اشی پو سیر بیست دی تہوار پو 2002 تھونے من پو کاملاً متروک سون سے چھم سے سون سے مت پا جناب یوسف حسین آبادی سی تاریخ بلتستان یاتر پر بیست دی تہوار بو چھم سے 2002 کاملاً متروک سون سے لیکن دوسرے دی زمانوں لے اچانک کھولا عروج تھا بنا غدا سے دیوی عواملو و دیوی اسباب کن چین زربائی پولتے دیوی پس منظر بو چین زربنا تاریخ بلتستانی محققین کو نصیر بیست علی شیر خان انچن رگل تھایت پلزلا کھویف لونگی برینو حکومت نا قدرت نا و دولتی بارینو چھل صوفی دہنا عبدال خان زرخن پولا قدرت تھپی کھوسی ایون نشکس مننا بلتستانی کے کھوسی حکومت بیا شروع بیس دو الزلا کھوسی شگری کا حکومت بیس شگری راجہ خاندانی تقریباً 11 نفر بوچشک کھوسی قتل عام بیس پایت پلزلا پورا بلتستانی کو حکومت بیس بھی شگری برال دوینو تستے زر بایت پی رون پینو اپی چک لبوچکیت پینسوک مراد زرخن چک 2 سنکھوں سے کھوسی قتل بیس پایت پی ون دسے ظالم و جابر ان مایت پی دنے حاکم چک دنے بادشاہ چک دولا آنے واقسی میویس مزس عبدالخان زر منسو کھوے ظلم و جبری انتہائی مثال چک تاریخ نو مسوست کھوے کھچ خیر بنا کھوسی کھوری یولین یوت پائی پی انگوشتی مو جبران کھون سے دونوں کا سٹک زر چک لو گوانا خاتون چگیسی برسی چگیسی زیر فی سٹک پوسا تاریخ بلتستانی نو نقل سوست سنینگ لچک مدنارک مک لتک مدلے عبدخانی کھفو زرے انہیں دیتے ظالم و جابر بادشاہ چک 21 دسمبر لا واصل جہنم گوانا دے قوم پو تھے دے جشن بیس پی پس دی جشن پہ اصلی مقصد پو وکھے روح پو وکھے مغز پو چین جسنارک ظالم بادشاہ چک جابر بادشاہ چک ظلم و جبرینو گنگ سویت پی بادشاہ چک حوثرانی نے بدمستین و مبتلاسوں سے انسانیت سوز جرائم کنی مرتکب گوایت پی دینے بادشاہ چک 600 زرے خودی دنیای نے 100 زرے میو تھرے بیس بائی پی جشن چین پس دوسرے سنگ جوان کل گزارش بدویو دی جشن پو بیت جسنارک دی اصلی نکتور متوجہ تو پرگوز غدا ظلمی خلاف قیام بیا فری ظالم کنی خلاف قیام بیا فری ظالم کنی نجات تھوب سے زرے تھرے بیس بایت پی جشن چکن دوسرے استعماری سازشی مطابق دی تہوار پو کھری اصلی روح پینا کھری اصلی مغز پینا اقوامی ثقافت و سنن کلا مطالعاتوں زرے توس زرے زیر زرے سمبابیس زرے غدان گامل دعوت منیوت پس لہذا غدان اسام غتی چیچیش چک گا منطقی نشانک گا عقلانی نشانک غتی تخنتا میں انزبایت پو دو غدان سی سمبابی سے بیارگوس وانا خدای بارگاہ نو دعابت خدا وندہ غیلا غتی یل سکھتی یت پا یت پی دے تہوار کن دے ثقافت کن دے تہذیب کن گاما منطقی عقلانی و الہی اصول کنی مطابق بیا یت پی توفیق سے دبس والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہم صل علی محمد وآل محمد اللهم صل على